حامدین محترم، فیصل آباد والوں کے لیے خوش قسمتی ہے کہ وہ آج ایک ایسے شاعر کو بھی مدعو کرنے میں کامیاب ہوئے ہیں جو میانوالی کا ہو کر بھی میانوالی کے ادبی منظرنامے پر بالکل نظر نہیں آتا۔ السلام علیکم۔ اچھا آصف بھائی، میں رائج الوقت شعر ہی سݨاواں یا کوئی نویں جئی ڳالھ سݨاواں؟ اس بیت العشق اچ جلوہ گر ہن مالک ملک حیا دے۔ اس بیت العشق اچ جلوہ گر ہن مالک ملک حیا دے۔ ایندے حسن دی کیا تعریف کراں، جیڑھے نہیں محتاج ضیا دے۔ ٻہوں عرصے توں، ٻہوں عرصے توں ہک ناں چا کے نت روندن بعد دعا دے۔ کوئی شک نہیں توں خورشید ہوسیں، بھلا اے ہن شمس وفا۔ کوئی شک نہیں توں خورشید ہوسیں، پر اے ہن شمس وفا۔ وت الفت دے آداب نہ پچھ، متاں بھل کے چا میں رب آکھاں، متاں بھل کے چا میں رب آکھاں، میتھوں عشق دے او القاب نہ پچھ۔ پھٹ جگر ویسی خورشید بے کس دا، ذرا اجڑݨ دے اسباب نہ پچھ۔ پھٹ جگر ویسی خورشید بے کس دا، ذرا اجڑݨ دے اسباب نہ پچھ۔ مایوس نہ ہو میݙی غربت دے مضمون دی اے تمہید ہے۔ مایوس نہ ہو میݙی غربت دے مضمون دی اے تمہید ہے۔ جے جھوٹ آکھاں میکوں رب پکڑے، توں ہی کر سڳدا ہیں تردید۔ ہک قتل ہویا ہے اڄ شہر تیݙے، کیتی ہر کہیں رل مل عید اے۔ حضور دا ناں ہے قاتلاں وچ، مقتول دا ناں خورشید۔ مایوس نہ ہو میݙی غربت دے مضمون دی اے تمہید اے۔ جے جھوٹ آکھاں میکوں رب پکڑے، توں ہی کر سڳدا ہیں تردید۔ ہک قتل ہویا ہے اڄ شہر تساݙے، کیتی رل مل ہر کہیں عید اے۔ حضور دا ناں ہے قاتلاں وچ، مقتول دا ناں خورشید۔ خیال رکھائے میݙی میت اتے میݙا کوئی لڳدا نہ رووے۔ خیال رکھائے میݙی میت اتے میݙا کوئی لڳدا نہ رووے۔ کرو کفن دفن دی ٻہوں جلدی، تے نہ خبر سڄݨ کوں پووے۔ متاں لا کے مہندی سڄݨاں دی، آ میت دے کول کھڑووے۔ خورشید دا باقی کے راہسی، اوندا ہک اتھرو ڈگ پووے۔ بے وس لاڑا۔ جیندے اثر، شاعر حضرات سے اپیل کرتا ہوں کہ میرے ان الفاظ کو اپنے ذہن میں جگہ دیں۔ جیندے اثر بے اثر با اثر کیتے، جیندے اثر بے اثر با اثر کیتے، اوندا اثر توں اثر انداز نہ کر۔ ہے اثر تاں اثر نوں آکھ اثر، پر اثر دا اثر تے ناز نہ کر۔ جݙ کسر نوں کسر نی کسر ݙیندی، بݨ کسر توں کسر نماز نہ کر۔ خورشید ہر کسر نی کسر حیا، کہیں دے دشت کسر تے ناز نہ کر۔